بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو۔ تے جناب اج محلے وچ آئی گیا مشین تے لگی ہوئی ہے۔ اس دانے ڈھونے ساں، بس اے ادھر اپنی ہے، اس تو تھلے چاچے ہوراں نی گٹھی ہوئی ہوئی ہے۔ تے نال نال تساں کی نظارے کرانے رہساں۔ امید کرساں ویڈیو پسند آئی سی، اس کی پورا تکسو، اس کی لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی۔ تے نویں بندے چینل کی لازمی سبسکرائب کری تے ڈنہ کوٹلی اے کے پیج کی بھی فالو کرسو۔ تے جناب ہن دانے کی دیر ہونی ہے تے نال نال دسنے رہساں۔ اے جناب عتیق صاحب نی کنک گڑنی لگی وی، تے بس آلموسٹ اینڈ ہے۔ تے ساڑی ڈیوٹی ہے جناب دانے ڈھونے نی۔ تے وایا متا ہے تے گتھیاں پچھے ڈھیر لگی آ۔ اے جناب ظفر صاحب، کیا حال ہے صاحب؟ ماشاءاللہ مشین بہت صاف دانے کڈنی ہے، چیک کری سکنے ہو۔ تے کنک بھی چنگی ماشاءاللہ تگڑی کنی ہے، ترے ترے چار چار گڈیاں اکا واری بائی سکنے ہو۔ اے جناب ماشاءاللہ بھو شو زبردست کڈنی لگی وی مشین۔ ہن اک گاہ گاہی آئی ہے۔ تے ہن جناب اے وی نیڑے لگا کم۔ چلو نال نال اساں شیئر کرنے رہساں، فی الوقت کمے نا رش ہے، او مکایا جائے۔ اج جناب بندے اساں پہلے شارٹ ساں، ہن تے اک دو بندیاں نا اضافہ ہویا۔ تے جتھوں دور سی اتھوں شارٹ ساں بندے۔ تے کم بل رولے لا سی، کیاں کہ میں تساں دسنا کتنا وایا بننا۔ اے چیک کرو، او بنوں جڑا پچھا آخری پو دسنا، اتھوں چکنے ساں۔ تے ادھر جناب عتیق صاحب نے گھر ہے اس رستے رے۔ تے پھر جناب اتھوں زین صاحب نے گھر اے شارٹ پایا سی۔ تے ہن پھر اساں کی کھلی چڑھائی چڑھنی پینی ہے، لیکن اے ہے کہ چلو ہن کرنا پیسی۔ ماشاءاللہ جی، کنک ادھی جی ہوئی گئی ہے تے نال ساہ وی چڑھیا کافی سارا۔ ہاں جی حمزہ صاحب، کیا حال ہے؟ خیر جی، الحمدللہ۔ صحت ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ کیا سچویشن ہے؟ کیا آخنے، دبئی ٹھیک سی، اتھا ٹھیک ہے کم؟ دبئی صحیح سی جی، اتھا جی پھسی ہاں، مہینہ ایک لیٹ اچھنا چاہینا سی۔ ہاں۔ ہن آئے تھے، ذمہ دارا کم ہے، پھر ظاہری بات ہے کرنا پیسی۔ ہاں۔ آہو۔ کتنی کنک ڈھوئی رہے ہو اج؟ اج او ترے گاہ ڈھوئے نے تے بس ہوئی ہن قسم سے۔ ہاں، کوئی 50 ایک من ہوئی ہوسی۔ ہاں، اس تو زیادہ ہوئی گئی۔ ہاں۔ ہاں۔ چلو اللہ خیر اللہ کرسی۔ خیر کرسی بس۔ کرنا تے پیسی نا پھر۔ ظاہر ہے۔ ہاں۔ دھوڑا تو بچنا نا جناب، دیسی جگاڑ۔ کیڑا شیڑا پلیٹی منہ تے بس تھوڑا تھوڑا دسنا تے ٹرنے رہو۔ دھوڑ بہت زیادہ ہے۔ الحمدللہ جی، کنک آلموسٹ مکی گئی ہے۔ تے بس آخری گڈیاں بانے مشین اچ۔ بھو شو بھی ماشاءاللہ کافی ہوئی آ۔ الحمدللہ، الحمدللہ، دعا کرے اللہ توڑا توڑی اس کی بھی ٹورن۔ تے اللہ منیاں مالاں نے نصیب کرن۔ تے اس کی ہر بیماری تو دور رکھن۔ اے جناب ماشاءاللہ مشین پٹن گئی ہے۔ تے تقریباً 1 گھنٹہ بھی 25 منٹ لگے نو۔ تے باقی جناب ادھر چٹ چٹیانی ہوئی آ سارا، جیاں برف پئی ہونی اس طرح بھکی جائی تے پار پڑاٹر پئی ہے۔ تے فی الوقت ماشاءاللہ اتھے بھی بھو کافی گٹھا ہوئی آ۔ اگے جڑا آڑا سی، آڑے نی وجہ تو بھو کھلی گیا، نہیں تے ہوا نال بن جڑے بھو سن او کافی اگے توڑی اڈری تے گئے نو۔ ہاں جی جناب، تے کنک تے گاہن گئی، بھو شو بھرنے لگے ہوئے ہن گھرے نے۔ تے میں منجیاں مالا اگے آئی آساں۔ تے باقی جناب ہن بھو کوئی ادھا جا بھرنا ہوسی شام توڑی، تے باقی کل ہی ہوسی۔ اپروں موسم بڑا خطرناک جا ہویا سی، پچھے چیک کرو۔ سن سیٹ تے ہونا پیا، نال ہی اپر چڑھ۔ اے اللہ کرے تے ہن ٹلی اے، پہلے بہوں گھنے ہوئی گئے سن۔ تے عوام کی خطرہ پئی گیا سی کہ بھو نہ سجی جائے۔ تے آلموسٹ بھرن گیا بھو، تھوڑا بہت رہنا۔ تے پچھے ادھر نال شادی وی اک ہے، ادھر وی سرسریاں گولے پھٹنے لگے۔ چلو اللہ خیر کرسی۔ تے اس نے نال جناب اپنے بھرو کی دیسو اجازت، دعاواں یاد رکھسو۔ بہت مہربانی، بہت شکریہ، اللہ حافظ۔